سلام كما يتصنحوا كبرات تخطاتلتنا الزبايتنا ميديا أيون هذا ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا وانا وزخونو زيناتاتنا بقوانا نخبت حكم حدش تزخونكم سابسكرايب مقبارة يترسعو شير لايك بمقبارة ون كتتبابعنا بخبرنا عدم حيلتات امدوانا كتما بيشانقول نمكوززار اوبريشن معراب تقراي نتعازوز ورداتات دواق همران سقوط عن زكايد زلو فلي سرحيت مكففال بالسقنا أورومان مقلاي جنرال برهانو جولان زملكات زترخب سبار زينا بالسقنا حبرات عرب إميريت زقبر حصوص مصوعتان زتوهابو مدنقز أملسن سراوي السودان وشت إثيبيا متقعت مجمارو عماص حيل السودان نابتشدان إثيبيا مهدامو نسانة سوداني إواج مهلاون كبراتنا نايزي أمنا يكالوتن بركز زبالة معبالتاتن كنا كافلكم إنا كتكاتاتلنا بخورنا عدمكم حجي استرخب سبر زينا كم زحبرو أب كل تتخفي لزركب بالسقنا أوروما كابتا دقافي توزخونة هاجر كبيد مردق كم زسامعة حبيرون حبرات عرب إمريتا بيمن أب صوماليا أب سودان أب إثيبيا وزتن زكايدوت أورنتات بمدقاف قارن أفريكا خدحمس كم زسانحات اندات زبزبز أنحيهم يخون بار حبرات عرب إمريت كاب كلهم هاجرات تسعيرات بارر كم زلان زاقيدوان كاب يمن كاب صوماليان سودان كم زتواررت انتقاليسهم حبرات عرب إمريتا بحد وقع سودان هزوز دقفوها بحيل سودان دقيفات دروناتن كاروت مسارحتاتن تقربن تنبرتكم بجنرال آل برهان زمرح سراوي السودان وساناي مسمر بلونايلن كاروت وسان تقزعتاتن تقوصاص أرسل زركب بجنرال حمدان داقال زمرح عماز حيل السودان من سراويت بالسقنا خوينو نايمو دقاتا استوحال اللي ربرب كقبرن تسان حكم حججن بسراوي السودان بحيلتات صمدون زتجمر متقعته كم زي كالنا بقربا بتهاجرات يهدم كم زولن مع خنات زينا السودان حزن ازو صحبريتا يرد اتر مع خنات زينا السودان وسيخان كم زجلص بعماص الجنرال حمدان داقال زمرح سراوي تصص دغفوها بحيل السودان ناب إثيوبيا ناب تشدان ناب دو السودان يهدم كم زولن ناجلص ايركبام سراويت هصوص دقفوها بحيل السودان سراويت بالسقنا معراب تግራይ تحت قصصر سراويت تግራይ كيتأتو دوب سودان معراب تግራይ عريدون تصنحكم بحيلتات صمدا بزو سدل زلو مبتقعتين عمتات قصاصير وزنبر دفع حديق يهدم كم زلو تفليت مفراس سراويت هصوص دقفوها بحيل السودان سعيبو نسرعت بالسقنا حبرات عرب إمريتن كبير ودقت كم زخنن قرن أفريكان صار بالسقنا بزخون حيلتات كم استتحزتن تقليص علم إذا كم زيلن هالو سراوي السودان وشت أجزاء إثيوبيا متقعته كم زجمرة تحبيرهم كاف الفلاس ترخب حابريتا كم زجلس سراوي السودان بجزاء إثيوبيا متقعته زجمرة تيا بدبات إثيوبيا السودان زنبر حيل دحر مدمساس كم زخانة تجلس حيلتات أمدو بيشان قل قامز وشتي بزكايد وزلو متقعته سفحت جزاءات كم زتوزات صارن وانا كتما بيشان قل قامز زخانة أسوسا كتمانة مقصصار وان كم زتقاربون اندا تجلس أيركاب فلفلات كم زحبر ومبزحتي يتمتقعت زفص زل عماص حيل بيشانقول قومز كم زخان اندا تجلس أزركاب انتخون كاب سراوي تجراي أرم 7 فانون سراوي السودان نوان دقافنا رخبة كم زركاب يزقل زلهم إذا كم زيلن هالو سرعات بالسقنا حورات عرب إمريز أقرب حتى كم زتنسقة تحبيرون سرعات بالسقنا توسخت الدرونات الناي جنزب دقافن كجبرة لن تحتتكم حبرات عرب إمريت جن أبز حجوان دقاف كجبراي خلن زبل كم زخانة استرخب مشترى وحبريتا يرد سرعات بالسقنا حيلتات صمدت أورنت كخافت لأي ميلون ببليونات دولار دقاف كجبرة لن تحتتكم مرحي حبرات عرب إمريت زخانة محمد بن زياد داغن فقادنيا كم زي كون استرخب حبريتا يرد سلازي دما أب كبيد قلولاو زلو سرعات بالسقنا نتورنت كدقف زخال قطبا كم زي بلون أب كبير تنقات كم زلون زترخب حبريتا يرد إذا كم زيلن حلوة أب مونغو بالسقنا أورمو كبير فلالاي كم زتفترة تحبيرون أبي أحمد جنرال برهانو كاب سلطانو بمقلاي بجنرال جيتاتشو جودينا نمتك أدقاف متأخخاب كم زجمرة تقليس سراويت بالسقنا بزقات أما جنبار زمارة خناي موقع مورال زودقان كم زخونا دا تقليس أنتخون جنرال برهانو جلاد ما نمدخام سراويت بالسقنا ناي بعلى قدا كم زتسعوته زعمنا أبي أحمد جنرال برهانو كاب سلطانو كالي سقوم تنتجمرة جنرال برهانو جلاد ما وجل شملس عبدي ساس لزخونم كبير قوانس كم زتفتران كاب سلطانو أي إلان زبل مرقز كم زحازو تفليتو علام
ናይ ጀነራል ጌታቸው ገዲና ደጋፈ ዝኾነ ጉጅለ ብልጽግና ኦሮሞ ድማ ጀነራል ብርሃኑ ጁላ ካብ ስልጣኑ ተኣሊብ ጌታቸው ገዲና ንኽቕየር ይሰርሑ ከም ዘለዉ ዝተረኸበ ሓበሬታ ይረድእ። እዚ ድማ ብልጽግና ኦሮሞ ብጉጅለ ተኸፋፊሉ ንባዕሉ ኣብ ከቢድ ናይ ስልጣን ንሕንሕ ከም ዝኣተወ ዝተረኸበ ሓበሬታ ይረድእ። እዚ ከም ዘለን ሃለወ ብዝተፈላለዩ ግንባራት ውግእ ይቕጽል ከም ዘሎ ተሓቢሩ ፍልፍላት ከም ዝገለጽዎ ብደቡብ ግንባር ዋግ ሆምራ ከቢድ ውግእ ይቕጽል ከም ዘሎ ተሓቢሩ ብመሰረት እቲ ዝተረኸበ ሓበሬታት ብግንባር ዋግ ሆምራ ዝቕጽል ዘሎ ውግእ ኣብ መንጎ ሰራዊት ብልጽግናን መሻርክቶ ብሓደ ወገን ሰራዊት ትግራይን ኣገው ነጻነት ግንባርን በቲ ካሊእ ወገን ይቕጽል ከም ዘሎ ኢትዮኒውስ ሒዛቶ ዝወፀት ሓበሬታ ይረድእ። ብፍላይ ድማ ተሓይሊ ሰላም ትግራይ እናተባህለ ዝጽዋዕ ተላእኺ ብልጽግና ኦሮሞ ዝኾነ ሓይሊ ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይ ተደጋጋሚ መጥቃዕቲ ይኸፍት ከም ዘሎ እንዳተገለጸ እንትኸውን ሕጂ እውን እቲ ሓይሊ እቲ መጥቃዕቲ ከም ዝጀመሮን ጸኒሑ ግን ሰራዊት ብልጽግና እውን ከም ዝጀመረን ተሓቢሩ ብተመሳሳሊ ዜና ኣብ ከባቢታት ሰቆጣ እውን ከቢድ ውግእ እናቐጸለ ከም ዝርከብ እንዳተገለጸ ይርከብ። ሰራዊት ብልጽግናን መሻርክቱን ኣብ ትግራይ ንምእታው ተሰሊፎም እንተነበረ እኳ ሕጂ ግን ካብ ደቡብ ትግራይ ብኣማይታት ኪሎ ሜትር ርሒቖም ከም ዝሃደሙን ሰራዊት ትግራይ እውን ኣብ መንጎ ትግራይን ኣምሓራን ውሕዝ ዝኸውን ግዝኣት ወይ ድማ ቢፈር ዞን ሒዙ ከም ዝርከበን ዝተረኸበ ሓበሬታ ይረድእ። እዚ ከምዚ ኢለን ሃለወ ምዕራብ ትግራይ እውን ኣብ ከቢድ ቅልውላው ከም ዘላ ተገሊጹ ንዓመታት ዓሪዶም ኣብ ልዕሊ ነባራይ ምዕራብ ትግራይ ዝኾነ ህዝቢ ትግራይ ዓለም ዘሰንበደ ገበን ክፍጸሞ ዝጸንሑ ብኮሎኔል ደመቀ ዘውዱ ዝምርሑ ጽንፈኛ ሓይልታት ኣምሓራ ንቤተሰቦም ይሰናበቱ ከም ዘለዉ ተገሊጹ ጽንፈኛ ሓይልታት ኣምሓራ ንቤተሰቦም ኣብ ዘመሓላለፍዎ ናይ ስንብት መልእኽቲ ብኩሉ ኣንፈታት ተኸቢብና ኣለና መስመራት እውን ተዓጽያ ኣሎ ክብሉ ከም ዝገለጹ ተፈሊጡ ኣሎ። ካብ ምዕራብ ትግራይ ዝተረኸበ ተወሳኺ ሓበሬታ ከም ዝገለጾ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ሓይሊ ወያነ ክትዕጥቀና እያ ብዝብል ኣብ ከቢድ ራዕዲ ከም ዘሎ ተሓቢሩ እዚ ከም ዘለን ሃሎ ሕጂ ዝተረኸበ ሰበር ዜና ከም ዝገለጾ ሰራዊት ሱዳን ብዝተፈላለየ ኣንፈታት መጥቃዕቲ ከም ዝጀመረ ተፈሊጡ ሰራዊት ሱዳን ኣብ ጥቓ ደቡብ ኢትዮጵያ ኣብ ዝርከብ ግዝኣት ሶማያዊ ኒል ጌሳን ኣብ ዝበሃል ከባቢ ዓብዪ ወተሃደራዊ ስርሒት ብምክያድ ኣገዳሲ ቦታ ሰራዊት ቁልጡፍ ደገፍ ከም ዝተቆጻጸረ ኣዘዝቲ እቲ ሰራዊት ኣፍሊጣ እቲ ወተሃደራዊ ስርሒት ክሳብ ደቡብ ኢትዮጵያ ዝተዘርግሐ ምዃኑ እውን ተገሊጹ ኣሎ። ሰራዊት ሱዳን ዝኸፈቱ ሓድሽ ወተሃደራዊ ስርሒት ምስ ኢትዮጵያ ኣብ ዘዋስን ከባቢ ደቡብ ኮይኑ እዚ ድማ ካብ ኢትዮጵያ 1 ኪሎ ሜትር ጥራይ ርሒቖም ኣብ ዝርከቡ ኣብ ዱገላን ኣሻምቦን ኣብ ዝተባሃሉ ከባቢታት ዘተኮረ ምዃኑ ሱዳን ትሪብን ሓቢራ እዚ ሓድሽ ወተሃደራዊ ስርሒት ብጀነራል ጆሴፍ ቱካ ይምራሕ ከም ዘሎ ዝተሓበረ ኮይኑ ኣብ ትሕቲ ቁፅፅር ምንቅስቓስ ሓርነት ህዝቢ ሱዳን ሰሜን ዝነበረ ኣልባር ዝተባሃለ ቀንዲ ማዓስከር ሰይሮም ብምእታው ሙሉእ ብሙሉእ ከም ዝተቆጻጸርዎ ተገሊጹ በተወሳኺ ኣብዚ ሕጂ እዋን ስልታዊ ኣገዳስነት ኣብ ዘለዎምን ምስ ኢትዮጵያ ኣብ ዘዋስኖን ከባቢታት ኩርሙክን ጌሳንን እቲ ውግእ ከም ዝቐጸለ እቲ ጸብጻብ የመልክት። ሰራዊት ሱዳን ኣብቲ ከባቢታት ምስ ሓይልታት ቁልጡፍ ደገፍን ምንቅስቓስ ሓርነት ህዝቢ ሱዳን ዝተመስረተ ልፍንቲ እዩ ዝዋጋእ ዘሎ። ሱዳን ነቲ ኣብ ግዝኣት ሰማያዊ ኒል ዝንቀሳቐስ ዘሎ ልፍንታዊ ሓይሊ ኢትዮጵያ ናይ ሎጂስቲክስ ደገፍ ትህባላ ክትብል ከም ዝኸሰሰት ሱዳን ትሪብን ወሲኹ ይሕብር። እቲ ስርሒት ክቕጽል ምዃኑ ዝገለጹ ኣዘዝቲ ሰራዊት ሱዳን ክሳብ መስመር ደቡብ ኢትዮጵያ ዘሎ ከባቢ ሙሉእ ብምሉእ ንምቁፅጻር ከም ዝዓለሙ ጠቒሶም እቲ ከባቢ ነዊሕ ታሪክ ዓውደ ኩናት ዘለዎ ኮይኑ ኣብ መንጎ መንግስቲ ካርቱምን ብግዲኦም መራሒ ጆን ጋርኒንግ ይምራሕ ብዝነበረ ሰራዊት ሓርነት ህዝቢ ሱዳንን ኣብ 2005 መስርሕ ስምምዕ ሰላም ቅድሚ ምፍርራሙን 22 ዓመታት ኣብ ዝቐጸለ ኩናት ሕድሕድ ቀንዲ መስመር ዓውደ ውግእ ከም ዝነበረ ዝዝከር እዩ። እምበኣርከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበፅሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ፣ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም። ሓድሽ ዜና እንተልቀቕ ኖቲፊኬሽን ንኸበፅሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም